هليا نيل ورت ڇوڙيون چنڊ نڪتو هوندو. هل. هڪ منٽ ٻڌ نه منهنجي ڳالهه. مان ورت نه رکيو ٿي مين اڙ. رکيو مطلب مان منجهند جو توڙي ڇڏيو مين. کائي ڇڏيو مين يار مان. ڏس پشم کائڻ پيئڻ تي مونکي ڪنٽرول نه ٿيندو آ خبر ٿي توکي. پوء به مان تنهنجي لاء 4-5 ڪلاڪ ڪنٽرول ڪيو. هاڻي منهنجي اڳيان سمبوسا، وڙا، ڪچوڙين جي پليٽ اچي وئي ان ۾ مان ڇا ڪيان ٻڌاء. غلطي مون سان اها ٿي ڪي منهنجي نظر هلي وئي پليٽ تي. ۽ هڪ دفعو نظر هلي وئي من سمجهه درگهٽنا گهٽجي وئي. هل مان وڃان ٿو يار مون کي خبر هئي تنهنجي موڊ خراب ٿي ويندي ليڪن مان سوچيو سچ خبر هجڻ کپي يار توکي. او باندر هيڏي بيهه. مان تنهنجي لنبي عمر لاء ورت ٿي رکان هتي. ۽ تون ٻاهر وڃي ڪتن وانگر کائي آيو آهين شرم ناهي توکي؟ پوء مان ڇا ڪيان؟ ڏس لنبو جيئڻ ۾ مونکي ڪوئي شونق ناهي خبر ٿي توکي. هن زندگيء مان مان آلريڊي پريشان ٿيل آهيان. مان تنهنجي هن سوچ کي سلام ٿي ڪيان شاباش! مان توتي ڪائي زور زبردستي ڪئي؟ نه ڪئي. تون پاڻ منهنجو هفتي کان مٿو کاڌو ٿي ماٽي جهڙي رکان، ماٽي جهڙي رکان، ماٽي جهڙي رکان. تنهنجي لنبي عمر لاء، تنهنجي لنبي عمر لاء، تنهنجي لنبي، اڙي سامهون واري کان پڇو سهي نه ان کي لنبي عمر کپي نه کپي. پاڳل ماڻهو آهين، بڪواس سمجهه ۾ اچئي ٿو ڇا ٿو ڳالهائين. مٿان پاڻ ته ورت رکين ٿي، مون کي به ٿي ورت رکائين. ڇوڪرو ورت رکندو آ ته جنمن جنمن تائين رشتو هلندو آ. اڙي ڪهڙا جنم، هن جنم جا واندا لڳا پيا آهن. ۽ تون ڇا ٿي ناٽڪ ڪرين، ورت ورت ورت، ڪوئي ورت نه رکيو ٿي تون، بک برداشت نه ٿيندي آ توکان خبر آ مون کي. هي توکي منهنجا ناٽڪ ٿا لڳني؟ ها سڀ ناٽڪ آهن، اٽلي ميدو وڙي وارو بيٺو هو تنهنجي گهر جي ٻاهران ڏٺم مان. ڄمون، ٻوڙا، ڦودني، ٽڪي، راشي، يوٽيوب بند ڪيو هاڻي، سڀ ٻاهر اچو. اوئي اوئي غور ڇو ٿي ڪرين، پرسنل ميٽر آ نه اهو، زماني کي ٻڌائڻ جي ڇا ضرورت آ. ڏس اها ئي ڳالهه نه وڻندي آ مونکي تنهنجي. ايڏا ٻاڙ ڇو ٿي گڻائين يار توتي وشواس آ نه مونکي. اڇا سوري سوري بس ثبوت نه کپي مونکي توتي وشواس آ. ڦاٿاسي يار ڪن ڪندي هاڻي هيء پاڙي ۾. پٽ ٻڌايو اڄ ڇا هيو؟ ديدي اڄ توهان جو ورت هيو توهان ڪلهه کان 10 دفعا ٻڌائي چڪا آهيو. چپ ڪر بيوقوف جيترو چوين اوترو ڳالهاء. ههههه ڪيڏا مست مست ٻار وٺي آئي آهين. چلڊرنس ڊي آهي اڄ. هنن لاء مان اٽلي ميدو وڙا گهرايا ۾. شڪ ئي ناهي. بلڪل شڪ ناهي هن ۾. تون اسان جي زبردست مائي آهين. هاڻي توکي زبردست ٿي لڳين مان. کائو بکڙ منهنجي لاء هڪ ڏينهن بک ماري نه پيو سگهين تون. منهنجي گفٽ ڪاٿي آ ٻڌاء هان. گهمڻ نه هلنداسين صبح کان رات تائين گراڪ پيو پٽائين نه تون. گراڪي هئي ئي نه دڪان تي هاڻي ڇا ڪيان مان؟ ليڪن وڃڻو ته هيو نه. رڪشا بندن جي هڪ ڏينهن پهريون ايڏي برسات پئجي وئي ڌنڌو ئي نه ٿيو گفٽ ڪٿان وٺي اچان تنهنجي لاء يار. هڪ ڪم ڇو نه ٿو ڪرين تون هاڻي؟ مصيبت آهي نه مان تنهنجي. ڦٽي ڪر نه پوء مون کي. ڇڏي ڏي هاڻي. ڏس ڇڏڻ ۽ الڳ ٿيڻ جون فالتو ڳالهيون نه ڪر هاڻي. تنهنجي لاء نوان ڪپڙا نئون جيڪيٽ پائي آيو آهيان مان. جيڪيٽ پائي آيو آهيان مان نئون جيڪيٽ پائي آيو آهيان. سچي ٻڌايان توکي مان هڪ ڳالهه. رکيو آ مان ورت. مذاق پيو ڪيان مان توسان. آزمايان پيو توکي ليڪن تون ته تون آن، مان آهيان جيڪيٽ. تون مون سان وري ڪوڙ ٿو ڳالهائين نه، کاء ڀڳوان جو قسم تون منهنجي لاء ورت رکيو آ. تنهنجو قسم بس. منهنجو قسم کڻڻ لاء نه چيومين. تون پاڻ وڌيڪ امپارٽنٽ آهين نه هن ڪيس ۾. هل ڀڳوان جو قسم بس، تون ٻڌاء ڪهڙي ڀڳوان جو کڻان، شنڪر ڀڳوان، ڪشن ڀڳوان، واهي گڙو، اوم سائين رام، جئي شري رام، ٻڌاء ڪهڙي ڀڳوان جو کڻان. ڪوڙ ڳالهائيندومين ياڙ توسان. مستي نه ڪيان، مون کي ڪهڙي خبر ايڏو هنگامو ڪندين ياڙ تون. توکي مان چيو مين ٽيجڙي ڏينهن مستي نه ڪجي، تون هميشه مون سان ائين ئي ڪندو آن. تون به ائين ئي ڪندي آن هميشه مون سان. هل نڪتو ٿي چنڊ هلي ويندو وري. کائون بک لڳي آ جام.